آکھیا انتظام نہیں تھی سڳدا، اساں گھر ویندے پیوں۔ اوں آکھیا تساں مدرسے ول ونڄو، تہاݙی روٹی پاݨی دا انتظام میں ہندو کریساں۔ اوں انسانیت دے ناطے اوندا سویرے شام دا کھاݨا، او چار پنج جیڑھے ٻال ہن، انہاں کوں ادا کریندے رہ ڳئے۔ کجھ عرصے دے بعد اے ٻچے وݙے تھئے، پڑھ تے عمرے تے ڳئے، طواف کریندے ودن، ہک بندے دی شکل دے اتے نگاہ پئی ہے۔ انہیں سوچے، یار، اے بندہ تاں اوہو ہندو ہے، جیں ساݙا خرچہ ݙتا ہا، جیں ساکوں کھاݨا کھوایا ہا۔ ول او آہدن، او ہا تاں ہندو، لیکن او کیویں مسلمان تھی تے اتھاں عمرے تے آ ڳئے، طواف کریندا ودے۔ نال تھئے، اوندے نال تعارف کیتے، اوں بڑی عجیب اپݨی کہاݨی سݨائی ہے۔ اوں آکھے، بیٹے، میں ہاں اوہو ہندو، اوہو بندہ، ہوں ناں دا، لیکن جݙݨ دی میں تہاݙے نال وعدہ کیتا ہم، تساں ونڄو پڑھو، تہاݙا خرچہ وی میں ݙیساں، تہاݙا کھاݨا وی میں ݙیساں۔ ہوں ݙیہاڑے رات دا ہک ݙیہاڑے ستا پیا ہم، تہاݙے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی زیارت تھئی ہے۔ آپ نے میکوں اپݨے سینے نال لاتے، فرمایا، میں محمد تیکوں کلمہ پڑھیناں، توں کلمہ پڑھ تے مسلمان تھی ونڄ۔ میں محمد مصطفیٰ دی زبان مبارک کنوں کلمہ سݨ تے مسلمان تھیاں۔ ایمان والو، انہیں دی خدمت کرݨا، اللہ تے اللہ دے رسول دے طالبیں دی خدمت کرݨا اتنی سعادت ہے کہ اللہ دے محبوب دی خواب وچ زیارت تھی ڳئی ہے۔ کریسو خدمت انشاءاللہ انہیں ٻچیں دی؟ اللہ تبارک و تعالیٰ اساں سارے کوں